ce schéma que vous voyez là. Donc, on va résumer qu'est-ce que ça veut dire. Donc, ces développements. Donc, vous allez voir que il y en a plusieurs stades. Donc, بزاف ديال المراحل. Schéma de la succession écologique. يتم به التطور البيئي. Donc, كما كتلاحظوا la succession écologique. La succession écologique est un processus naturel هو واحد ظاهرة طبيعية d'évolution des écosystèmes ديال التطور ديال الأنظمة البيئية d'un stade initial كما كتلاحظوا هنايا stade initial voilà vers un stade théorique final هذه كتسمى stade théorique final. On va voir ce que ça veut dire stade théorique. Ce stade final est le stade le plus stable possible. يعني دونك السبب لا سكسيسيون ايكولوجيك وهو داك التطور اللي كتعرفوا واحد المنطقه معينه. و بخوندغ ان اكزومبل كاين واحد الايلو يعني تصغير ديال الجزيره. واحد الجزيره بحال كراكاتوا قرب الهند تعرضت لواحد سميتو تعرضت لواحد بركان une éruption volcanique qui a détruit toute la végétation et tous les êtres vivants dans cette إيلو يعني هاد الجزيرة يعني قتل جميع الكائنات الحية وحتى الغطاء النباتي. لكن من بعد حيت خمد هذاك البركان شنو كتلاحظوا غادي تبقى تطور إذا سميتو النباتات وغيجيو بقى يجيو الحيوانات بشوية بشوية. دونك كما كتلاحظوا هنايا حتى الأخير ستاد فورستي. فوالا لي زيتاب دو لا سكسيسيون دان ايكوسيستيم كيفاش كيوقع التطور من أرض خالية جرداء جزيرة خالية جرداء إلى كتلاحظوا في الستاب النهائية اللي هي من بعد 30 سنة كما كتلاحظوا. Voilà, donc la succession, le processus de la succession écologique s'amorce dans un territoire stérile encore dépourvu de sol, par exemple sur une île volcanique, nouvellement formée. Donc les formes de vie présentes alors sont des lichens et des mousses croissants à partir de spores. Donc هنايا هاد المرحلة باش كتبدا كتسمى لو ستاد بيونير والعمر ديالها ما بين 1 حتى 3 سنين من بعد داك الانفجار ديال البركان اللي قضى على كل شيء. كيفاش كتبدا الحياة؟ كتبدا بالتطور ديال لي ليكانس هما واحد الكائنات حية دقيقة راه شفناهم إذا et des mousses croissants كذلك واحد النباتات اللي هي كتسمى نباتات أولية croissant à partir des spores. يعني سبور شكون هما غادي نشوفوهم الدور ديالهم. لي سبور هو واحد النوع ديال يعني هما اللي كيتطوروا كيتفتحوا نقدروا تعتبرهم بحال شي بيضه صغيره جدا. هي بيضه بحال شي بيضه نباتيه صغيره وكتوقع اذا كتنفتح وكتعطي كائنات حيه دابا نشوفوها من بعد اموني باغ لو فون. دونك كيفاش دونك هذيك الجزيره كتجيب هذوك لي سبور اللي كيتسموا بالعربيه الابواغ كتجيبهم وكيتلاحوا في هاد المنطقه ديال الجزيره ومن بعد كيتطوروا اذا par le vent constituent les premiers organismes photosynthétiques à coloniser donc le territoire. Le sol se développe graduellement يعني تدريجيا التربه كتطور تدريجيا راه شفنا هادشي au fur et à mesure que se dégrade la roche mère. donc في الاول كتكون الارض لحقاش حيت كيكون ايفولوبسيون فولكانيك يعني ديال البركان كيخمد وكيبس هذيك كيولي حجر. من بعد مع الشتاء والتغيرات المناخيه كتبقى تشتت كتعطينا تربه في اخر المطاف. Au fur et à mesure que se dégrade la roche mère et s'accumule la matière organique en décomposition des espèces pionnières. شفنا كيفاش كتكون اذا التربه. Une fois que le sol s'est formé les lichens ولا كيتسمى بالاشانات et les mousses sont remplacés progressivement par un autre type de végétation. يعني من بعد كتجي لا ستاد ايرباسي. شفنا المراحل ولا التطبق العمودي راه شفنا اذا قلنا لا ستاد ايرباسي
اللي كتدوم من عامين حتى ل20 عام كما كتلاحظ. Ces formules les 15 et les mousses sont remplacées progressivement par des types végétation. Autre type de végétal les arbres يعني كيوليو الأعشاب هنايا. من بعد les arbustes هما الشجيرات et les arbres هما الأشجار في الآخر من بعد 30 سنة. Qui poussent à partir des grains transportés par le vent. Donc يعني هاد الأشجار هذا ديال الأرز ولا ديال سميتو لو بينداليب ولا شي حاجة ولا البلوط كتجيبهم الريح دوك لي غران ديالهم دونك هي حبات ديال الزرع ديالهم وكيتلاحوا دونك في الجزيرة وكيقدروا يجيبوهم حتى الطيور ولا دونك بعض الحيوانات لحقاش نورمالمون ممكن لهم ياكلوهم بحال التمساح يجي من واحد البلاصة ويمشي لديك البلاصة ويرمي الفضلات ديالو ويرمي دوك سميتو يعني تصوروا اي طريقه باش ان ديك الجزيره انها تعمر بالكائنات الحيه والنباتات في القطاع النباتي. دونك كما كتلاحظوا هذا التطور يعني من بعد في الاول كتكون ارض جرداء ومن بعد كتولي دونك هذا هو كيتسمى لا سكسيسيون ايكولوجيك. Voilà le vent. Pour qu'une succession écologique dans une telle communauté, il faut des centaines voire des milliers d'années. كتلاحظوا هنايا 30 اكثر من 30 سنه. الوغ الفكره الاخيره دونك هاد المرحله لو ستاد فوريستيي هاد المرحله اللي كيكون فيها نظام بيئي متوازن ايكو سيستيم ايكيليبري كنسميوها كليماكس. كليماكس سي ال اي ام ا اكس اللي كتسمى كليماكس يعني